السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هذه قصيدة البردة التي ألف عاشق الرسول إمامنا البصوري رحمكم الله. يا أيها المشتاقون صلوا عليه وسلموا تسليما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. آمين تذكر جيران بذي سلام ما جدد دمعا جرى من مقلة بذم. أم حبت الريح من تلقاء كلماتي فأومض البرق في الماء من إظامي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا
മുസ്തഫ ശക്കാകെ നീങ്ങി ശൗക്കിലാൽ മർഹബാ യാ മുസ്തഫ സാഹിബ് മിറാജ് നബി സാദിഖ് മസ്ദൂഖ് നബി സ്വർഗ്ഗപാത കാട്ടി നബി സൽവഴികൾ നീട്ടി നബി ചേർക്കുമാ സിറാത്തൽ മുസ്തഖീം മേരെ നബി ആ ഗയേ മർഹബാ യാ മുസ്തഫ പ്യാരെ നബി ആ ഗയേ മർഹബാ യാ മുസ്തഫ ലജ്പാൽ നബി ആ ഗയേ മർഹബാ യാ മുസ്തഫ ഹാർ നബി ആ ഗയേ മർഹബാ യാ മുസ്തഫ